براسانی حضور و بیگ ہمدا پہ ما گنجے ہستی۔ بازیں سنگتے کہ ہستنت، محترم ہستنت، مئے بہادریں براس ہستنت، ولی گوت شناختے ندارن۔ اما من و واجہ محمد کریم جان گوت شناخت دارن، قدیمین شناخت دارن و ایشا یک غنی پہ براسان ایشا وتی نوشتانک را ندر کنین و من لوٹین کہ گوں دلے گوشان گوش کشیت و اگر آخر نظری داشتگ بیت ہم پہ من شور و سلاہ بدئیت۔ اے شعرے ہستی کہ گوشی کہ بست و پاد آیان، بست و پاد آیان، تو ہم بست و ہما مچی پاد آیان۔ سورگان بیایت اے پنتاں بہ گوشان در کنیت۔ سورگان بیایت اے پنتاں بہ گوشان در کنیت۔ زوت، زوت زوریت زام و جہدانی سلاہان سر کنیت۔ البتہ اے شعر انونی نہ انت، چینکہ پیسرے وختی۔ سورگان بیایت و اے پنتاں بہ گوشان در کنیت، زوت زوریت زام و جہدانی سلاہان سر کنیت۔ یا کنیت اے کوہنہ ہنکینا شہیدانی مزار، یا کنیت اے کوہنہ ہنکینا شہیدانی مزار، یا گریبانی دو چمان کور ہاک و پر کنیت۔ بیا بئیت، تا بئیت اے در بلوچستان ءِ سردار و سروک، تا بئیت اے در بلوچستان ءِ سردار و سروک، تا کہ رکیت شہ گلامی ءَ بئیت پرواک و توک۔ تا کہ اے مئے استمان غیرانی دیمونی مہ بیت۔ تا کہ اے مئے استمان غیرانی دیمونی مہ بیت، تا مہ بیت اے مئے وطن بیگانگانی جیل و جوک۔ بست پادا او منی پیر و زہیرین پیرمرد۔ بست پادا او منی پیر و زہیرین پیرمرد، اے تلارانی پلنگ و شیر میدان نبرد۔ بیا کہ یکے بن چو پیش ءِ پیرک و بن پیرکان۔ بیا کہ یکے بن چو پیش ءِ پیرک و بن پیرکان۔ راہ و رہبنداں گرن، راہ و رہبنداں گرن، شورے چو مردانے تمرد۔ بیا کنن برپا جہانا تازگین آوازگا، بیا کنن برپا جہانا تازگین آوازگا، بستن و بلن نپادے گانسگ و خمیازگا، پروشن اے جیل و اسارت ءِ در و دروازگا، برگرن زندے وتی کچانہ و اندازگا۔ آدما چہ تا انون اے سرزمین، آدمان چہ تا انون اے سرزمین ماتیا، آدمان چہ تا انون اے سرزمین ماتیا، جنت و بوف و نپاد و کلگ و ہلک و ڈیا، دارن و ندریگ بن ما پہ وتی آجوئیا، بید ذات و بید زریاتانی شومین زیزیا۔ اے سماجی زار و نالان، اے سماجی زار و نالان پرتگ گار و فرار۔ اے سماجی زار و نالان پرتگ گار و فرار، شہ وتی قوم و عزیز و لوگ و بنجاہ و دوار۔ روچے بورینیت تبارین، روچے بورینیت تبارین قید و بندانی کڑی۔ ادا بورینیت ہما انت کہ بورینگ انت، ہما را پروشیت۔ روچے بورینیت تبارین قید و بندانی کڑی، سوج کن۔ چو تلارانی مزاران کن سرا ڈیہہ منار۔ زندگی ہمیش انت۔ سر آ وخت ارزش ودی کنت کہ آ پہ مردمان، پہ استمانان آ منارے بیت، منارے آجوئی بیت۔ آ منارے آجوئی یاد بودے۔ چینکہ مردم مرنت، فقط برز ء گوات انت کہ کشیت، ولی بازے کہ مرنت، پہ ہدف مرنت، آ زندمان ہستنت۔ آ زندمان انت، آ مردمان دل ء تہا آجوئی ء منار انت، چو لالا صبا جان دشتیاری و ہزاران دیگرے ء۔ اے مہم نہ انت کہ یک کسے حتماً توپکے زوری زامے جنت۔ آ کسے کہ ہرچی دستہ ء کیت، شما وتی دستا استفادہ کن، شہ وتی کلم ء استفادہ کن، شہ وتی توار ء استفادہ کن۔ آ کلم جن ء ہما کلم بہ اندازہ ہما توپک ء ارزش داریت۔ ہما کسے کہ گٹ و توارے داریت کہ آگاہی صوتے وانیت، پہ وتی قوما، پہ وتی قوم ء پادآیگ ء، پہ آئی حق و حقوق ء توار ء بال کاریت۔ ہما توار ہر کدیں کہ اشکتگ ء بیت، آ یک سنگر ء فتح ء کنت۔ من منظور ایش انت کہ ہر کسے در حد وت ہرچی کہ بہ توان ء ہستی باید پہ وتی قوما ندر کنت۔ سلامت باتیت۔